تیری دنیا دی تو ہی شفاعت کی اما اے رحمت یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ پڑھئے صلی اللہ علیہ یا رسول اللہ یا رسول اللہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب یا رسول اللہ یا رسول اللہ اسا مجرم ہے اسا مجرم ہے گل صاف کرے دے پیا سیدہ مجرم ہے اسا مجرم ہے گل صاف کرے دے پیا کل بدیاں تے کل جرماں دا اعتراف کرے دے پیا کل بدیاں تے کل جرماں دا اعتراف کرے دے پیا سنو حضرات بندیاں دا اعتراف کیا آئی جان آواز مدینے تو انصاف کرے دے پیا صدیال دا نوکر جیڑے صدیال دا نوکر جڑا ہے اُکو معاف کرے دے پیا تیرے صدقے تیرے صدقے محمد بڑھون والے
दुनिया सजान वालिया सोने दे प्यार विच दुनिया सजान वालिया हज़रत मौलाना मोहम्मद जाग फरीदी सही नबी सही तेरे मुंह दिखावण तू सदके खुदा सही मुहम्मद बनावण तू सदके तेरे सदके मुहम्मद बनावण वालिया सोने दे प्यार विच दुनिया सजान वालिया सुभान अल्लाह तेरे ढोले जया होर कोई ढोला नहीं ढोला नहीं 1,24,000 विचों तेरे ढोले जया और कोई ढोला नहीं अल्लाह तेरे ढोले और कोई ढोला नहीं कीता माल का तुझे देखो लूला नहीं कीता माल का तुझे देखो लूला नहीं अपनी हस्ती तू पर्दे हटा अपनी हस्ती तू पे दे हटान वाले सोने दे प्यार विच दुनिया सजान वाले और आखिरी शेर इहदे च त्रै हवाले शायर क्या दे शायर सोने अट्टियां दे मुल विकाना है अट्टियां दे मुल कौन जिले ताले चक्की चक्की दे ना वल वेद रहेगा इमे मां जो का बेटा ना यूसुफ अलैहिस्सलाम यूसुफ एदा सोना है पर अल्लाह ते गाल कह बल जले बारी इसना अपने घर दी ते अब्राहा लश्कर खेलते आए तो फरमाया सहाबी ना को जेड़े हाजी साहबान ने पता क्यों जरा पड़ता है अपनी चुंज तकरी चाहती है जेड़े हाथी दे कौन यही मेरे मेरे काटे लगा कर ते वल हुन इंसान कितना कर सुभान अल्लाह जेले वारी के ना सैन फात बाजार सीधे लाल वल तपती हुई रेत बूद आलम पानी कहनी जेरे मेरे करीम आका दे सीने ते सुमन वाले हैं उन्हां दी कैफियत क्या है हुन शेर सुन बता दी अल्लाह अल्लाह सोने अट्टिया दे मुल विकवाना अबा बिना कोलू हाथी बनवाना अबा बिना कोलू हाथी बनवाना प्यासा करबल हुसैन अजमान वाले अजमान वाले सोने दे प्यार विच दुनिया सजान वाले
میں کو جو حکم فرمائے زبان یار من ترکی میرے یار نے زبان ترکی لیکن میں کو ترکی ہاں نہیں گیا جڑی نا نرنگ ہے نا وہ فارسی زبان ہے علماء مراتبی کا بڑے آگے تھے میں انہاں دے اپنی تعمیل کرتے دور میں سامنے جنہاں کو سمجھ آوے سی تو سبالا کے ذریعے نہ تا دی چاس دی کہ تنے تھنا چرا میں کول دے از حسن ملی ہے خود شور بجہاں کر دے میں علماء حضرات کی توجہ اجازت غلام دستگیر صاحب از حسن ملی ہے خود شور بجہاں کر دے ہر زخمیوں پہ سے مل رہا مصروف فغاں کر دے بے جرم و خطا قتلم از ناز خدا کر دے خود تیج زدی پر من نام دیگراں کر دے تو ایک میں نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب جگانا ہے جو رب دو عالم کا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، جناب حضرت علامہ مولانا قاری حق نواز شہیدی صاحب، جناب حضرت علامہ مولانا حق نواز شہیدی صاحب، ایک میں نہیں ان پر قربان زمانہ جناب نقیب اصل بہرہ حضور دی نات پڑی دی کرے حضور دی نات کو بات لگے دی شاکر کوئی بھی انہوں آتے رہے کہ سرکار ساری محفل موجود ہے انہوں طرح اے مانے سارے مہمان میرے دنیا میرے سیر درتا لیکن جلے سرکار دا ذکر خیروے خاموشی ساتھیوں کو جے باق چاہیے فرید پاک کیا دن ایک بے ہی نہیں فرید پاک کا دن کوٹھے تے چڑھ دیکھ فریدہ کوٹھے تے چڑھ دیکھ فریدہ گھر گھر بلدیت ایک میں سمجھی میں لٹڑی اتھا لٹڑی سارا جگ ایک میں نہیں ان پر قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب جگانا ہے شیر سن سو کل پل سے ہمیں جس نے
خود پر لگانا ہے گل پل سے ہمیں جس نے خود پار لگانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا ہے زہرا کا وہ بابا ہے حسنین کا نانا اب کی ہو جا لجپال گھرانا ہے آؤ در زہرا پہ پھیلائے ہوئے آؤ در زہرا پھیلائے ہوئے دامن کیوں ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے نسل کریموں کی لجپال گھرانہ ہے اور میں جڑے دوست دے حکم دی کامل کی دینا میں ہوں وہ پاسے آ گیا کیا محروم کرم اس کو رکھیے نا سرے محروم کرم اس کو رکھیے نا سرے معاشر جیسا ہے نصیرہ کے سائل تو پرانا ہے جیسا ہے نصیرہ کے سائل تو پرانا ہے فرید پاک سیدھا کلام میں پیدل میں کو گھدی جلو سونے نالے نہیں محمل مگدی میں پیدل بیتا میں کو گھدی جل سوڑے آنا تیرے جوارے صاف کرن دلئی میرے حاضر سر دیوان میرے حاضر سر سوڑیا جے کوئی پچھ دی ایکو جی کون کگالے سردار تو اتنا دس دے میرے اٹھا دی چروا سردار تو اتنا دس دے
میرے اٹھاں دی کو دلا کتھے رب وسلے سی اسا درد بدا دیا آہی تیلا باجنا پلن مشالا تے دردہ باجنا ہے سارے کچھ میرے کرے او نا کدی ساڑی بھی بس دی آئی کی ہویا جے کسا بولن چھڑیا اساں ویکھن چھڑیا آوس ماڑڑے کو بساولا گھر سجا کر چکا حضرت ایوب انصاری نے اج تا آواز مارے ڈاچی والے موڑ بہار میں آواز مارے سویا کی ہویا کی ہویا جے میں مدڑیاں آواز مارے کو آواز مارے کو آواز مارے سویا او میا میں تے نوکر تیرے دردیاں آواز مارے کو آواز مارے کو میں بادی تے بردی او میں دل پر دی وہ یار آواز مارے کو بے ساملا آواز مارے کو ایک لکھ دے دی اور 2 لکھ دے سا ایک لکھ دے دی 2 لکھ دے سا ایک باری جاگو بساملا ایک باری جاگو بساملا ایک باری جاگو ایک باری لگا تو ساری جاتے داریا کرے سا سکان لہاتے سیاں
ڈھاکے ململ جے پور دے چیرے لکھ نال نیلم بکھرا جیرے اوے تاں غریباں دل تاں امیر جو چیز دیساں رجا دے آواز مار آزاد گرامی اللہ تعالیٰ سلامت رکھے حاضر میرے میری حاضر دے باقی تریش ہے چونکہ وہ میں کو حاضر دے ہونی ہے بکے حدیث خاصا دور دا سفر ہے اور تریش ایسے خوبصورت ہے میں دعویٰ نہیں کر رہا لیکن جیڑے حسینی مزاج والے جیڑے حیدری مزاج والے چھڑے وہ حد تک کرے میں انہاں دی توجہ چاہتا ہوں اللہ تیگ ان بات سب تو بڑا دروازہ محمد علی سے جتنا بڑا دروازہ جتنا بڑا دروازہ ہوئے نوکری اتنے بڑے ہوئے اتنا بڑے بڑے زمیندار ہیں انہوں نے نوکر ہے لیکن این دروازے دے نوکر رنگ دا کالا ہے ووٹ موٹے ہیں جیدے نال باندھے وہ کراہت کرنے لیکن جلے دروازہ مصطفیٰ کریم تے آوے دے نا سیدنا بلال حبشی بن لے 90 سال دا بڑھا ہے وکدہ بھی کرندہ جلے این دروازے دے پوچھ دے نا بل سلمان فارسی بن لے آزاد نانا اتنا جلے بلکھے غلام اتو آتے تاجدار نہیں بڑے این دروازے دی نوکری بادشاہ نے کی تھی ترہاں ٹھر پوسی حبشہ دی بادشاہ زادی ہے نام میمونہ ہے حضور دی بار کا چھاتے رہے صحیح میں کتر سیل فاطمہ زہرا سے بھی نوکری طالبہ موج آپ فرمایا میمونہ آج کنو بات تیرا نام فضا ہے تے تو میری بیٹی دی خدمت گزار ہے اور جلے ہزار گال مک گئی جلے سارے نوکر کٹھے تھی نا کہ آپ ایک بے کو مان والے گالی کریں سلمان فارسی سے یادیں بھیڑ کی ذات ایک طرح سو اصل کا غریب آتے اصحاب کو کہیں دروازے دی یادیں خلاق لگتے تو تب بادشاہ جاری ہمیں دیکھو کیا ضرورت ہے این دروازے دے برطن ماں جھل دے خاطر قبلہ حضور کاری اکرمہ صاحب اللہ تعالیٰ سلامت رکھے اللہ تعالیٰ سو دے زیادہ جرا جواب دیتے نا بی بی فضا نے وہ شاعر نے کلم بند کیتے اور میں ہون عرض کرے سا کہ انشاءاللہ تکڑی دی بہو میں تارے کو سبحان اللہ دی بے ذر مجھے زود پاک باوت شاہی چھٹ کے میں کہ حسینی بولے سر شاہی چھٹ کے میں تائیوں سلمان آئیاں اس بوہے تو وقت جگان آئیاں بڑی بہت شاہی چھٹ کے شاہی چھٹ کے میں تائیوں سلمان آئیاں اس بوہے تو وقت جگان آئیاں اس تخت دے اپنی نہ لہر رکھ کے اس تخت تے اپنی ڈالین رکھ کے سر زہرا دے در تے جھکان سر زہرا دے در تے جھکان میں تے سیدہ دے در دی غلام بن کے حسنین کلماں صدران تے سیدان دے دردی غلام بن گئے حسنین کولوں ماں صدمان آئی
آئیاں اس کی شیر بڑی چھوٹی جاتا بہت بڑا واقعہ علماء حضرات لگر ہیں ڈیوٹی ذات کی دروازے دی نوکری کی میں ہے لگی زندگی ہے مینوں بڑی پیاری ہے ہاں پیاری ہے شاہی سہارا دے جوڑے تمہیں واری منظور نظر لج پلد فرا منظور نظر لج پلد فضا میکائیل جیاں کولوں منوان آئیاں اور میل کوئی نہ دیوے تے میری ناز سنے میکائیل جیاں منوان آئیاں کر سکتے جتھوں آکے تے جبریل روٹیاں مگے اونا سایاں دیاں روٹیاں پکاں جتھوں آکے تے جبریل روٹیاں مگے اونا سایاں دیاں روٹیاں پکاں جتنا میزبان سنن اتنا سنانا چاہیے